بیامنی اندرے بیتابیں زہیری نالگ، کوکوئی بات کپوتی پوتی وائے وطن، زندے بیگواہیں چراغاں پا بلاتے روشنی، پادے پاد برمشن گراتے پا کہی رانڈی ہے، بلکہ دم تو ببند زندے تلانگیں ترانگ، درد دنزانی مجانگار ببند اپارگ، سربتک بلکیں ببے گوستگیں راہانی پدام، گار ببے ہستیں نگاہانی زریں نیلبوما، دار سہتی وتا شوہا زوتی مرزبوما، پرچگی مرتک تی ڈولدارو جتائیں دروسم، برتکیا چتو تی زیبا و بہاری موسم، زندے اگریچیں سفر توکنی بندات کتگ، موسمی ہورے وداراں چو عبید کو تہنا، پتو توشک تی ہب پشتین ست کو باور، مادنیں کشک تی منزلیں سفر رہچار، کسی بندیگ نہیں آجویں گواتے شینکاں، روچ روجنا وتی بہرا چ کسا جست نکند، چتو تی حقیں زمینہ چ کسی ورت نکند۔